السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع ميزابرونتيساج المستوى السادس لورتوغراف صفحة 98 لاباج 98. تري بيان. دونك اليوم غنتعرفوا على تو. امتى كيكون حيت هو فيه بزاف الحالات، مرات يكون ان ديتيرمينون، مرات يكون ان برونون، مرات يكون ان ادفيرب. غنشوفوا امتى تيكون في كل حالة. تري بيان. دونك سكو جو سي كومبليتا افيك تو و توت. اول حاجه نعرفوا بان تو كنديروها للماسكيلان يعني المذكر، و توت افيك او كنديروها للفيمينان. دونك هنايا لو موند راه ماسكيلان مذكر غنديرو تو، و هنايا لا كلاس فيمينان توت. تري بيان. عندنا جوبسيرفي جو ديكوفر. غنشوفوا هاد لي فراز هادو. دونك تو تران رول سور دي راي. دونك tous les trains roulent sur des rails. لاحظوا هنا train يعني singulier درنا تو، ملي ولات في البلوريال يعني الجمع درنا اس. توت لوكوموتيف ملي ولات مؤنثة فيمينا درنا او. هنا ملي ولات فيمينا و بلوريال يعني مؤنث وجمع درنا او اس توت. دونك هذا هو الفرق ما بيناتهم. ان انستون تو زاريف. هنا دابا جا قبل فيرب. ان انستون توت اريف. دونك هنايا اريف هنا درنا تو وهنا درنا توت. علاش؟ لان هاد تو كترجع على ملي كتسبق لو فيرب، سيتادير هنا ملي قلنا تو اريف هضرنا على المذكر، على الماسكولين، يعني بحال هضرنا على لي زونفون مثلا ولا لي غارسون. ان انستون لحظه توت اريف يعني بحال هضرنا على شي حاجه فيمينه، بنات مثلا ولا. الي توت كونطونت. هنايا توت كونطونت هنا جا قبل ادجيكتيف. هنا الي تو ايمو. هنايا غنعرفوا واحد القاعده بان هاد تو ملي كيجي قبل ان ادجيكتيف، الا كان هذاك لادجيكتيف بادي بكونسون يعني بالليتر بي سي دي الى اخره ماشي لي فويال، هذيك الساعه راه تيتاكوردا مع لادجيكتيف. بحال هنايا توت كونطونت، ولكن هنايا لاحظوا معنا ému. لاحظوا هنايا شوف تو ému تو ému. واخا هنايا او درنا تو، هنا او اس تو، هنا غير اس تو. هنا يعني ديما كنديروا نفس لادفيرب ان فاريابل ما تيتغيرش. اذا امتى ما كيتغيرش وكيبقى ثابت على حاله واحده، ملي كيكون قبل واحد لادجيكتيف اللي بادي بفويال. هذه غنشوفوها في القاعده في الاسفل. Donc, je manipule, je réfléchis. Quel est le mot commun à toutes les phrases? Donc, شنو هو الكلمة اللي مشتركة بين جميع les phrases؟ هي tout. Où sont placés tout, et toutes dans les phrases A, B, C, D. Donc, اللي شفنا A, B, C, D هادو جاو قدام train و locomotive. Donc, هادو غنديرهم بالترتيب. Donc, ils sont placés devant. Donc, le train ou train, la locomotive ou locomotive avec S. Très bien. La troisième question. Donc, quelle est leur nature? Donc, ce sont des noms. Donc, ce sont des noms. Très bien. La quatrième question. Où sont placés tout et toutes dans les phrases EF? Donc, EF, جاو قبل un verbe. Donc, arrive. Donc, avant. Arrive. Très bien. خمسة. Quelle est leur nature? Donc, شنو هي الطبيعة ديالهم؟ طبيعة الحال arrive. C'est un verbe. Donc, c'est un verbe. arrive هذا اللي جات قدام verbe. Ça observe les phrases GHI,
اش اي هاد الثلاثه الاخرانيين دونك كو رومارك tu دونك شنو كتلاحظ؟ اذا غنلاحظوا بان هنا جي و اش و اي مثلا هنايا ان فاريابل، هنايا تاكوردات هنا ما تاكورداتش، واخا هنايا بنات شو ال يعني فيمينا وما تاكورداتش، يعني لقاش كما قلنا في القاعده كتقول لي الا كان في سابق الا كان مع ادجيكتيف بادي بفويال راه ما تيتاكورداش معاه. في الفيمينا كندويوا الا كان ماسكولين لا داك الشكل الاخر خاصو يتاكوردا، في الفيمينا ما يتاكورداش. تري بيان دونك غنقولوا جو رومارك كو دونك سا مثلا je remarque que مثلا je remarque qu'il s'accorde avec canton et ne s'accorde pas avec ému. هادي دونك ما كونطونت كتاكوردا نلاحظوا كونطونت توت كونطونت، هنا كونطونت افيك اس توت افيك اس، هنا ايمو ما واخا تزيد اس كتبقى ان فاريابل. قلنا علاش؟ حيت بادي بفويال. دونك هنايا قال لنا بوتي اكسبليكي بوركوا، دونك تقدر تشرحوا علاش. هنايا الشرح كاين في القاعده ها هو. دونك هنايا il est placé devant un adjectif, il ne s'accorde pas sauf s'il est suivi d'un adjectif au féminin commençant par une consonne ou un h aspiré. دونك هنايا ما كتاكورداش لانها جات قدام واحد الادجيكتيف اللي بادي ما باديش بكونسون، يعني بادي بفويال. دونك هنايا الشرح ديال 6 غنديرو هو هذا، دابا نشرحو علاش هو هذا. تري بيان هنايا عندنا نون دوفون كونسون، دونك il est placé devant امام لو نون، كتجي قدام لو نون كال ديتيرميني ساكورد افيك لوي، كتاكورد معاه، يعني كان فيه كان ماسكولين حتى هادي ماسكولين، كان فيمينا هادي فيمينا الى غير. il est placé devant le verbe s'accorde avec le، اذا كتجي قدام لو فيرب بحال اغيب كتجي قدامه، ولكن كتاكوردا مع لو نون اللي كترومبلاسي كي رومبلاس. دونك لو نون qu'il remplace. Là, il est placé devant un adjectif et il ne s'accorde pas sauf s'il est suivi d'un adjectif au féminin. يعني ملي كتجي قدام l'adjectif ما كتاكورداش إلا كانت مع شي adjectif يكون féminin وبادي بكونسون ماشي بويال، كونسون كاين لي فويال وكاين لي كونسون واش اسبيري. Très bien, نشوفوا دابا la page 99 اللي فيها les exercices. Je m'entraîne, donc indique la nature des mots soulignés. A, il travaille tous les jours. Donc هنايا باش نعرف انا la nature عندنا ثلاثه الحالات، كاين déterminant، كاين un pronom وكاين adverbe. الا جات قدام لو نو كنسميوها ديتيرمينون، كديتيرميني كتحدد ليا لو نو. الا جات قدام فيرب سبقات فيرب كتسمى ان برونون، ولا سبقات ان ادجيكتيف كتسمى ان ادفيرب. يعني الامر سهل جدا. اذا هنا لا شفنا دابا مثلا عندي هنايا لي جور، دونك هذا سي ان نو. اذا الا كان سي ان نو كان ان نو ها هو دوفون لو نو كتسمى ديتيرمينون. يعني الامر سهل جدا. دونك هنايا غادي نكتبو déterminant. هنا toute technologie c'est-à-dire تا هو c'est un nom بحالها. هنا ne t'inquiète pas pour les valises toutes suivent. دونك هنايا هذا c'est un verbe، قلنا إلا جات قبل لو verbe في القاعدة
كتسمى un pronom. Le savant est tout content. هذا جا قدام adjectif, donc c'est un adverbe. Adverbe, donc un adverbe. La chercheuse est tout émue, donc هذا adjectif تا هو adverbe. فين ما تجي قبل adjectif راه كتسمى adverbe. Très bien, la deuxième question complète les phrases avec tout, toutes, tout et toutes. Donc elles sont, هنا كاين verbe. Donc هنايا كاين البلوريال c'est-à-dire غنديرو البلوريال يعني دونك غنديرو تو يعني هنايا حيت البلوريال خصنا نديرو اس هو ما كاينش او ديال الفيمينين. بي هنا désobéissance sera sanctionnée donc c'est-à-dire هذه راه مؤنث غنديرو توت. هنايا صوفي سونفيون هات دونك لا هات هذه باديه اش دونك سيتادير غنديرو توت حيت حنايا في القاعده قال لي الا كانت باديه باش خاصني ناكورديها يعني لا ريغل هيا نو ساكورد با ما كتاكورداش صوف سي لي سويفي كتاكوردا ملي يكون ادجكتيف فيمينا وبادي بكونسون ولا باش اسبيري دونك هذه باديه باش خاصني ناكورديها donc Sophie toute hâte. Ce train roule hna allure, c'est-à-dire on dire toute allure. Les enfants sont arrivés, donc هذا verbe كاين هنايا البلوريال c'est-à-dire تانا غندير البلوريال يعني avec s. Les filles sont هنايا هذه واخا هذه فيمينا كاينه فيمينا كاينه اس ديال بلوريال وباديه فويال هذه غنطبقوا عليها القاعده. اذا هنا اللي تبعنا القاعده قال لي نو ساكورد با ملي كتجي قبل لادجيكتيف ما كتاكورداش صوف الا في حاله شنو خاص يكون فيمينا ويكون بادي بكونسون هذا ما باديش بكونسون دونك ما خصوش يتاكوردا دونك غنقول واخا كاينه لي في غنقولوا سون تو émerveillés. Donc هنا طبقنا القاعده فقط. هنا لي غار انا لي غار لا غار فيمينا c'est-à-dire غنقول توت يعني هنايا الشيء الاخر عادي ردوا البال غير في هذه فقط غير ملي كيكون ادجكتيف ردوا البال الا كان بادي بفويال ما تاكورديوش كان بادي بكونسون شوفوا واش فيمينا الا كان فيمينا وبادي بكونسون اكورديو. Très bien, écris une phrase avec tout devant un nom masculin au pluriel. Donc, هنا خصنا نديرو واحد الجملة يكون tout من وراها non un nom masculin ولكن في البلوريال. Donc غنقول tous les trains مثلا sont arrivés. Tous les trains. Donc هذا هو masculin pluriel هي في s. Tous les trains sont arrivé مثلا هنايا تو devant adjectif خاصنا نديرو قدام adjectif مثلا نقولوه مثلا نادية مثلا toute contente donc هو adjectif. هنا تو devant un verbe خصنا نديرو قدام مثلا un verbe نقدروا نقولوا مثلا ne t'inquiète ne t'inquiète pas tout va bien. Très bien, je m'évalue. La première question indique la nature des mots soulignés. Donc nous allons tous les matins. Donc c'est un nom. Un nom, c'est un déterminant.
Très bien, B, toute recherche, recherche هما الأبحاث. Donc c'est un nom, c'est un adverbe déterminant plutôt. Ne t'inquiète pas pour les bagages to suivre. هذا جا قبل verbe. ملي كيجي قبل un verbe تيتسمى un pronom. Le laboratoire est tout équipé. Tout savant هذا تا هو قبل ان نوم كما قلنا سابقا ان ديتيرمينون تيحدد لنا الاسم. Complète les phrases avec toutes ils sont parties ضرب دونك خاصو يتاكوردا مع لو نو اللي كيعوض. دونك ils sont toutes. هنا invention donc une هذا féminin c'est-à-dire toutes. Raji conduit à la vitesse, donc féminin, toute vitesse. Ce musée des inventions appartient à le monde masculin, donc tout le monde. Ces inventions sont nouvelles, c'est-à-dire féminin au pluriel, donc on dirait toutes. Les savantes sont émerveillées. Donc هذا adjectif. donc هذا émerveillé accent بحالو بحال هذا بحال اللي شفنا هنايا قبيله بحال اللي قالت لنا في القاعده. دونك ايمي هي accent. دونك تو ما كتغيرش معاها شو تو ايمي واخا ما كاينش اس. تو ايمي واخا كاينه اس. تو ايمي ما كايناش او كاينه اس. دونك ديما تو. دونك هذه اللي قالوا لي في القاعده ايمي. دونك هنايا فيمينا هذه نطبقوا عليها القاعده. دونك هذه فيمينا هي كاينه فيمينا باديه ب. دونك هذه ما تاكورداش. دونك تو. دونك تو émerveillé. Écris une phrase avec tout devant un nom féminin. دونك هنايا خصنا نعطيو une phrase تكون un nom féminin مؤنث singulier. donc مثلا نقول je n'ai pas dormi toute la soirée. je n'ai pas dormi toute la soirée. ما نعسش ليلة كاملة. toute la soirée هو féminin singulier. هنا tout devant un nom féminin في البلوريال يعني يكون féminin ويكون في البلوريال. c'est-à-dire نقدر نقول مثلا par exemple toutes les classes جميع الأقسام. دونك هو féminin في البلوريال. toutes les classes sont propres نقيين نظيفين. sont propres. هنايا tout devant un nom masculin singulier خص يكون masculin و singulier. نقدر نقول مثلا je souhaite voyager. أتمنى السفر للعالم كامل. dans tout le monde. dans tout le monde. هو masculin singulier. très bien. donc إلى هنا أنهينا الصفحة 99. لا تنسونا بلايك للفيديو. شكرا والسلام عليكم ورحمة الله.